السلام علیکم دوستو، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل سٹار ولاگ۔ میں جہانگیر احمد یار، ݙیہدے پئے ہو فیس بک پیج۔ ݙکھیندے ہیں تہاکوں نظارہ قبائلی علاقے دا، چونکہ بارشاں تھی تھی ایں ٹائم ہر قبائلی علاقہ چیری پہاڑ ہن، مری دا شکل اختیار کیتے ہوئے ہن۔ ہر علاقے کولوں، پہاڑی علاقے کولوں چشمے واہندے پئن، ہر جاہ کولوں چشمے واہندے پئن۔ ݙیکھو سارے کٹھے ہوئے چشمہ اتھاں واندا پئے، ݙیکھ گھنو۔ اے پہاڑ ہے، ایندے کولوں اے چشمہ واندا پئے۔ اگر تہاکوں کیمرہ ݙکھیندا پیا ہوسی، ݙیکھو اے چشمہ پاݨی ہے، ایندے کولوں، ایں کولوں واندا پئے، پہاڑ کولوں۔ آؤ سارے کٹھے تہاکوں اڳوں ݙکھیندے ڄلدے ہیں سارے۔ بھراؤ دوستو، یا کوہ سلیمان دا علاقہ چونکہ کیویں سرسبز تھیا کھڑے، ݙیکھ سڳدے ہو۔ بارشاں دی وجہ کولوں اکڑے وی پہاڑی علاقہ ہے، تہاکوں ݙکھیندے ڄلدے ہیں۔ حالانکہ رستے ہوندے ہن، رستے دا پتہ نہیں لڳدا۔ ایں ویڈیو دا بݨاوݨ دا میݙا مقصد اے ہے تہاکوں ݙسا ݙیواں۔ ہاں دوستو، ݙسیندے پئے سے کہ میݙا ویڈیو بݨاوݨ دا مقصد اے ہے، چونکہ ایں ٹائم آندا پئے شہد مکھی دا موسم، شہد مکھی دا موسم آندا پئے۔ شہد مکھی اردو وچ آہدن، سرائیکی وچ ماکھی آہدن، بلوچی وچ بینگ آہدن، چونکہ اوندا موسم آندا پئے، پشتو وچ سپین آہدن، پتہ کیا آہدن۔ لیکن ایندا موسم آندا پئے، چونکہ ساݙے کوہ سلیمان دا علاقہ تقریباً پہاڑیں وچ نکلدے ایندا شکار کرݨ کیتے، چونکہ میݙا مقصد اے ہے ویڈیو بݨاوݨ دا، چونکہ پہاڑ بارش تھی تھی کریں پہاڑ ٻہوں گردے پئن، سلائیڈنگ کریندے پئن۔ لیکن ݙیکھو اے پہاڑ ہے، ݙیکھ گھنو، اگر کیمرہ تہاکوں ݙکھیندا پئے، پہاڑ ہے، کجھ ٹائم پہلے کھڑا ہئی، ہݨ گر چکے، مکمل ہیٹھوں آ پئے۔ لیکن گزارش ایہا ہے کوہ سلیمان دے علاقے والے کولوں، ماکھی ڳولو، ماکھی ڳولو، طریقے نال ڳولو، پہاڑیں کولوں پرہیز کرو اور پہاڑیں اتے منڈن وچ، چونکہ ساݙے کوہ سلیمان دے علاقے والے رستہ سمجھ کے لڳے ویندن، جیویں پہلے نظام ہے، لیکن او سسٹم کائنی۔ لحظہ بہ لحظہ پہاڑ سلائیڈنگ کریندے پئن اور لحظہ بہ لحظہ پہاڑ ڈھاندے پئن۔ برائے مہربانی یا ایں سال نہ ڳلو، پرہیز کرو، لالچ نہ کرو، لالچ بری بلا ہے، چونکہ ݙیہدے پئے ہو لحظہ بہ لحظہ پہاڑ سلائیڈنگ کریندے کھڑن، ڈھاندے پئن۔ لیکن جئیں دوستیں کوں میݙے چینل نال ایہو ویڈیو نال اتفاق ہے، او میݙے ویڈیو کوں شیئر کریسو تاکہ اڳے دوستیں تک ایہا ڳالھ پہنچ سڳے، جیڑھے دوست ڳولیسن او احتیاط نال ڳولیسن، محتاط تھی ڳئے۔ ہݨ تساں ݙیہدے پئے ہو ہر پہاڑ کولوں چشمہ ہے۔ ہݨ اگر تہاکوں کیمرہ ݙکھیندا پئے تاں پاݨی ہی پاݨی، قطرہ جو چشمے پہاڑ دے ہیٹھوں کھڑے ہن، او کتھاں کھڑدن؟ ساݙا اے وی پہاڑ ہے، ہݨ ہیٹھوں آیا پئے، اگر تہاکوں کیمرہ ݙکھیندا پئے، پہاڑ ہے، پورا پہاڑ ہے، لیکن ہیٹھوں آیا پئے، کجھ ݙینہہ پہلے کھڑا ہئی، لیکن ہیٹھوں آیا پئے۔ لیکن بارشاں تھی تھی ایں وجہ کولوں گزارش ایہا ہے، جیڑھے میݙے دوست چینل تے نویں ہن، سبسکرائب کرو، بیل آئیکن والی گھنٹی کوں آل کر ݙیو تاکہ نویں توں نویں ویڈیو تہاݙے تک دستی پہنچن۔ انشاءاللہ، انشاءاللہ نیکسٹ ویڈیو دے کٹھے تہاݙے کٹھے ولا ملدے پئے ہیں۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ زندگی ہوسی تے ول ملاقاتاں ہوسن۔ ایں ٹائم اللہ تہاکوں سلامت رکھے۔ رب راکھا تے ست سلام۔ اللہ حافظ۔